ݙیرکے ڄلدے پئے۔ ݙیرکی۔ کیا کرݨ؟ لکڑیاں ہوندے کیا؟ پتہ ہوندا ہے، منگی ہوندا ہی نہ بھلا۔ ہاں۔ ݙیرکی ہوٹل تے۔ ارے یار۔ چمچ نال کھانا، چمچ نال۔ ہیلو فرینڈز، السلام علیکم۔ تساں ݙیہدے پئے میرے YouTube channel and face book page Akram Pakistan daily vlog. جلدی بول، کل صبح پنویل نکلنا ہے۔ دوستو، اڄ اساں ویندے پئے ݙیرکی۔ قبول کیڑھی ڄلدے پئے؟ ݙیرکی۔ کیا کرݨ؟ لکڑیاں ہوندے کیا دنگاڑ۔ ہاں دوستو، جیڑھا اساں ولاگ بݨایا تے او کوٹھی بݨیسوں نا، اوندے لکڑے تے گارڈ گھنݨ ویندے پئے۔ تساں ٻدھیسوں، اڄ ولاگ تھیوݨ والا انٹرسٹڈ، اساں نال جڑ۔ اساں گاݙی ہی اپݨی تے ہی ویسوں، جیڑھی ہے پئی اوں تے ویسوں، ٹھیک ہے دوستو۔ شہر پڄ ڳئے تے لکڑے بکڑے گھن تے اساں گارڈر گھن تے ہݨے پیندے پئے چاہ۔ منگی تے قبول۔ منگی اپݨا دوست ہے، گھنوا ہی ݙتن کیونکہ اینکوں پتہ ہوندا ہے، اساں کوں پتہ کون۔ اینکوں ساری خبر ہوندی ہے لکڑے گارڈراں دی، کیونکہ کاروبار کریندا، رکشہ ہلیندا، اینکوں سارا پتہ ہوندا ہے۔ منگی ہوندا ہی نہ بھلا۔ ہاں۔ بالکل۔ اے قبول اپݨا ݙیکھ۔ تے اساں ہݨے چاہ پیندے۔ قبول کتھاں آیا ٻیٹھا ہے؟ بریانی کھاندے ٻیٹھے ہیں، ݙیرکی ہوٹل تے۔ ݙیرکی ہوٹل تے؟ ہاں۔ اردو دے وچ ڳالھ کرنا، جیکوں ݙا آندی ہے۔ ہاں۔ ہاں، اردو دے وچ آکھ۔ ݙیرکی بیٹھا ہوں یار۔ کیا کرنے آئے ہو؟ یار، بریانی کھانے آیا۔ بریانی؟ ہاں۔ کون سی بریانی؟ ہاں؟ کون سی؟ کون سی؟ یار، چاول سے بریانی ہے۔ چاول سے بریانی ہے؟ ہاں۔ فائنلی ساری بریانی آ ڳئی ہے۔ قبول ٹیسٹ کراں، کیویں ٹیسٹ؟ ارے یار۔ چمچ نال کھانا، چمچ نال۔ نہیں یار، چمچ نال کیا ہے؟ کیا ہے؟ چمچ نال نہیں کھائیں گے۔ کیوں؟ نہیں۔ کس سے کھائے گا؟ یہ میرے ہاتھ سا۔ ہاتھ سا نہیں، چمچ سے کھا لے۔ نہیں یار۔ کیوں؟ نہیں۔ ساری بریانی آ ڳئی، ہݨ بریانی کھاندے پئے ہیں۔ اے تساں ݙیکھو۔ صفا قبول دھوڑ پتی لڳا پیا تے میں بھی دھوڑ پتی لڳا پیا۔ بریانی ماشاءاللہ ݙیندا ٹائٹ ہے۔ تے ہک ہی ناں دے مثلاً کہ بندہ ہک تے نالے ٹرائے منگی، مکھݨا تے ابراہیم۔ جو قبول کوڑ ہے سچ ہے؟ سچ ہے۔ بالکل، اے قبول دی ڳالھ صحیح ہے۔ تے اساں ہݨ بریانی کھاندے پئے ہیں۔ بریانی کھا تے، سوری دوستو، تساں لکڑے نہ ݙکھا سڳیوسے۔ گارڈر تے لکڑے تساں کوں گھر ونڄ تے ݙکھویسوں۔ چاہیے ہوندا ہے مکھݨا، تساں کوں گھر ونڄ تے ݙکھویسوں۔ مطلب دوست آکھن کہ کوڑ مریندا، کوڑ کونی، سچ دی ڳالھ ہے۔ ٹھیک ہے دوستو، گھر پڄسوں تساں کوں ݙکھویسوں۔ اے ہوٹل النور، اتھاں بریانی وی آئی پی مل ویندی ہے، ماشاءاللہ۔ تساں کوں ݙکھاوݨ والے ہیں۔ اساں ݙیرکی توں ہلے آندے ہیں دوستو۔ اے ہے اساں نے پھاٹک۔ اے ہے ہݨ اساں ٹپے تے پھاٹک۔ تے ہݨ اساں آندے پئے گھر، شہر کنوں کم کار کیتی تے۔ قبول ولے آندے ہیں نا؟ ہاں، ولے آندے ہیں۔ اے اپݨی موٹر سائیکل۔ اساں دی کھینجو روڈ دا تساں کوں پتہ۔ کھینجو روڈ ایئں ہے جو ماشاءاللہ سی پیک نہ پڄسے سے نال۔ کھینجو روڈ دی تساں حالت ݙیکھ سڳدے وے۔ ایݙی بچھڑی کھینجو روڈ تھئی پئی ہے کہ کیا تساں ݙساں۔ ویسے یار صحیح ہے سمجھ، بس سی پیک ہے نال، سی پیک دا وی کم تھوڑا کیتا نے۔ اتنا مثلاً کہ کھینجو روڈ دا کم تھیا ہوئے۔ اے ݙیکھو کیویں روڈ بݨیا لے۔ اگر جیڑھا مریض ہوسی نا، او مر ویسی پڄدیاں دے جمپاں دے وچ، لیکن روڈ اتنی ماشاءاللہ ہے، بݨیل ہے۔ ہائے ہائے، مار۔ فرینڈز، تے کجھ ٹوٹا بھلا وی ہے، سمجھ، پھاٹک کنوں تھوڑا اورے آ تے اوں کنوں تے اڳ تے تھوڑا بھلا ہے۔ ول جیڑھا ہے نرلی کنوں پار تے ساڳی حالت ہے سی پیک آلی، تساں پتہ ہے، اے روڈ ماشاءاللہ صحیح بݨے نے۔ اگر ساری ایویں بݨ ونڄے تاں چس۔ ساری وستی دے چھوکرے تے ڳویں چریندن۔ نالا کیا وی دوست؟ امتیاز۔ امتیاز عرف روڈھی سݙیندے نی ہے نا۔ اے وی کھڑے ہن۔ اونکوں تساں اوویں سنڄاݨدے۔ اے استاد شبو آندا وے۔ استاد شبو ہتھ تے ݙے، کاوڑیا لے کیا؟ یا خیر ہے، ٹھیک ہے۔ اے ولݨ مور ہے اپݨا دوست ننڈھے لا دا۔ او سائیں، خوش خیر، خیر خوش ہیں، ٹھیک ٹھاک، قرار بوجھا۔ دوست ہے مجو، اینکوں تساں سنڄاݨدے ہوسو، وستی والے جیڑھے فالوور ہن۔ کیا حال ہے مجو؟ خیر۔ خوش ہیں، ٹھیک ٹھاک؟ اے آکھے میکوں وی ویڈیو چ آݨ۔ تے اوݙوں انہاں دوستاں آکھیا جیڑھے ڳویں چریندے ودن، انہاں وی آکھیا اساں کوں وی ویڈیو چ آݨ۔ دوستو، اساں فائنلی پڄ ڳئے ہیں، تساں کوں لکڑے تے گارڈ ݙکھیسوں، پچھے ویڈیو کوں کریسوں اینڈ۔ ٹھیک ہے، ٹھیک ہے جنید۔ فرینڈز، تساں کوں آکھیا سے کہ اساں لکڑے گھن آسوں، تساں کوں ݙکھیسوں، متاں آکھیا وے کوڑ مریندن۔ کوڑ کون سے مریندے، سیریس اچ۔ اوں مال موبائل کونا جیڑھی مال گھندے پئے سے، 24 لکڑے تے 8 فٹ دے ہی ہن۔ تساں گارڈر، اے گارڈر۔ تساں کمپنی وی ݙکھیندے ہیں۔ کتھاں لکھیا لے؟ اے لکھی پئی ہے بٹالہ، ٹھیک ہے، اے گارڈر ہے۔ فرینڈز، تاں ولاگ تھی ڳیا گھݨا، ہݨ ولاگ کوں کریسوں اینڈ، انشاءاللہ ملسوں نویں سٹوری نال اینڈ نویں ولاگ نال۔ دوستو، اساں نال جڑے رہو، تساں کوں انٹرسٹ چیزاں ݙکھیندے رہسوں۔ وݨے تاں لائک فالو کر چھوڑو، نہ وݨے تاں کوئی زبردستی کائنی۔ انشاءاللہ ملسوں صبح نویں سٹوری نال اینڈ نویں ولاگ نال۔